دعا برائے تعجیل نور امامت۔ اللہم صل علی محمد وآل محمد۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکروب المؤمنین بحق اخیک الحسین۔ یا ابا الفضل العباس علیہ الصلوۃ والسلام، نزیلک حیثما اتجہت رکابی وضیفک حیث کنت من البلاد۔ یا صاحب العصر والزمان، ادرکنی، ادرکنی، ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدۃ النساء العالمین۔ رب صل علی محمد وآل محمد، عجل فرجہم وسہل مخرجہم۔ وحدہ لا شریک درود والی عبادت اچ شریک ہن، مل کے بآواز بلند صلوات۔ مریض مومنین دی شفا، اموات دی مغفرت، شہدائے ملت دے بلندی درجات، مجلس پاک دے حاضرین، بانیان، منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی غرض نال باب الحوائج خاندان تے اچی صلوات۔ صلی علی محمد و آل محمد۔ حضرت ولی العصر بقیۃ اللہ الاعظم شہنشاہ معظم وارث پاک دی سلامتی اور ظہور پاک کی تعجیل دی خاطر زبان معطر کرو، اوجب سمجھ کے اندر باہر والے درود پاک بآواز بلند تلاوت فرماؤ۔ اللہم صلی علی محمد و آل محمد، عجل فرجہم وسہل مخرجہم۔ قال اللہ تبارک و تعالی فی کلامہ المجید، بسم اللہ الرحمن الرحیم، لا یکلف اللہ نفسا الا وسعہا۔ صلوات باجماعت اور بلند۔ بزرگان محترم، عزیزان گرامی، سرنامہ کلام تے عنوان مجلس سمجھ کے میں کلام الہی دی ایک مختصر اور معروف جہی آیت تلاوت کیتی۔ شیعہ دی مجلس پڑھن والا عالم ہووے، واعظ ہووے، خطیب ہووے، امام حسین دا ذاکر ہووے، میرے جیسا کوئی فقط مولا دا نام لیوا ہووے، مجلس دا عنوان ہے اللہ دا قرآن یا 14 دا فرمان۔ بڑی مہربانی۔ اور یہ مذہب حقہ دی اصل تصویر ہے۔ مذہب جعفریہ یا قرآن اچ ہے یا معصوم دے فرمان اچ۔ چونکہ کوئی برآمدگی نہیں، کوئی شبیہ نہیں، تو میں چاہ رہا جو منبر تے میرے سامنے آ ڳیا، جو مالکاں دی طرفوں انجے سمجھو منظور تھی ڳیا، میں اوندی تلاوت، اسے آیت دے ضمن اچ میں فضائل اور مصائب دی مجلس پڑھن۔ کلام مقدس اچ وحدہ لا شریک فرما رہے ہیں، میں کہیں بندے کوں اتنی تکلیف نہیں دیندا جتنا اوندے اچ برداشت دی ہمت نہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ یا علی۔ میرے توں پہلے خطاب فرمان والے میرے بزرگ، میرے جائے پدر، میرے قبلہ، انہاں دا ہی حکم آئی، میں تعمیل حکم وچ تہاݙی زیارت واسطے حاضر تھی ڳیا۔ تو بزرگاں توں استفادہ کیتی ہوئی چند سطراں میں جناب دے حوالے کراں۔ صرف آیت دا ترجمہ پڑھ کے مقصد نزول آیت سمجھ آ ویندے، تفسیر تشریح دی ضرورت ہی نہیں رہ ویندی۔ اللہ قرآن وچ سمجھا رہے ہیں، میں ہر انسان نوں، ہر نفس نوں تکلیف تاں ݙیساں، مگر عادل حقیقی فوراً خان جی پیمانہ عدل نال ݙتا ہے۔ اللہ ہک اصول ݙسے، تکلیف ہر کہیں تے آسی، اوندے نال عدل دا پیمانہ اے، تکلیف اتنی ہوسی جتنی بندے چ برداشت ہوسی۔ کئی مجالس دی، خمسے دی تقریر ہے، تے میں ہک مجلس دا وی پوری the time نہیں جیندے وچ میں ساری پڑھنی۔ تو خان صاحب آکھو، اپݨے ریاست دے چݨے مجمع کوں ایݙی شدت دی گرمی اچ جیویں تشریف فرما ہن، ایویں پیار نال سݨن تے میں تیزی نال ݙو چار نتیجے ݙیواں۔ انسان جتھاں ہے، جیݙا بلند ہے، جیݙا پست ہے، جس حال اچ ہے، وحدہ لا شریک دی طرفوں تکلیف آسی، اوندی برداشت مطابق۔ اور پھر مومن ہووے، اوندے واسطے مومناں دے امیر دا حکم ہے۔ شیعہ دے پاک امام فرما رہے ہیں، مومن کے لیے یہ دنیا قید خانہ ہے۔ تہاݙے سݨن دی کیا؟ سردار میں بسم، دار الابتلا ہے، امتحان، آزمائش، ابتلا دا گھر ہے۔ اب سوال پیدا ہووے، چلیے نا جی، اڳے سفر کریے۔ بھئی ہر بندہ، ہر مومن ابتلا اچ ہے، امتحان اچ ہے، آزمائش اچ ہے۔ عزیزان، خصوصاً بزرگ استاداں دی جا ہوندن، بچے سکول جاوݨ، سوچسن بھئی ساݙے ایں علاقے جنہاں وستیاں اچ او لوگ ہن جنہاں کول اتنی دولت ہے، اتنی جائیداد ہے، جو انہاں دی آوݨ آلیاں نسلاں تے کافی، نہ کھٹدی ہے نہ مکدی ہے۔ پرتعیش زندگی ہے، بنگلے ہن، کوٹھیاں ہن، کاراں ہن، زمیناں ہن، ہر آسائش ہے۔ تے اوندے تے کیڑھا امتحان ہے؟ معصوم فرما رہے ہیں، دولت مومن کول ہووے، امتحان ہور زیادہ ہے۔ اللہ نسلاں دی ضرورت توں زیادہ ݙے کے ازمیندا پئے، بھلا شام ویلے پتہ کریندا ہے، میݙا گواڈھی مومن بھکھا تاں نہیں سم پیا۔ یا بے شک یار، غریب ہے تو غربت امتحان۔ بھئی اب آپ توجہ رہوے، ظاہراً غربت ہے نا جی، اے مفلسی، اے مومن تے امتحان ہے۔ معصوم فرما رہے ہیں، اللہ تھوڑا ݙتا، ہک وقت دا ہے، ٻئے دا نہیں لبھدا۔ اللہ آزمائے، بھلا تھوڑا جو رزق ݙیواں، سجدہ ول وی میرا کریندا ہے یا کہیں ٻئے کوں ونڄ جھکدا ہے؟ مرشد پوری پوری توجہ دو۔ روح بصحت ہے تو صحت والی زندگی امتحان ہے۔ بیمار ہے، بولنا، بیماری امتحان ہے۔ دعا منگݨا حکم ہے، علاج سنت ہے، مگر معصوم فرما رہے ہیں، مومن کوں بیماری دے اجر دا پتہ ہووے، او صحت دی دعا ہی نہ منگے۔ حسن بیٹا، میں ترے حصے مجلس تقسیم کر کے پڑھدا، فرمان، شان، ارمان۔ توجہ رکھو تے میں سطر آکھاں۔ بھئی پتہ لڳ ونڄے نا، معمولی جیہا بخار نہیں، ہک گھنٹے ݙو دا بخار۔ میری مجلس وچ ماشاءاللہ علماء بیٹھے ہیں، معصوم فرما رہے ہیں، تھوڑی دیر دا بخار 40 ݙینہہ بدن وچ اثر رکھدا ہے۔ تے جتنے تک بدن وچ اثر بخار دا راہوے، مومن دے گناہ معاف تھیندے رہندے۔ یا علی علی۔ ملک صاحب دا وی شکریہ، تہاݙی وی مہربانی۔ او اس مجمع چ لائے ہو جڑے فرمان سݨ کے داد ݙیندے۔ سݨن والیں دی وی مہربانی۔ خان جی، اے معیار ہووے نا سݨن دا، ہر پڑھن والا مجبور تھی پوے۔ غلط العام مشہور ہے ساݙے کول۔ ہک غلط فہمی پا ݙتی ڳئی ذہن اچ۔ ہک گھر دے پنج ست بندے برابر ݙکھ اچ آ ونڄن۔ مثلاً ہک بیمار ہے، اڄ اوندا علاج چلدا پیا، ٻیا بیمار ہے، ٻئے دا حادثہ تھی ڳیا، ٻئے دا نقصان تھی ڳیا۔ اساں پھر وکھرے ٻہندے ہیں، وکھرے ٻہہ کے ہک ٻئے کوں آہدے ہیں، کسے پکڑ اچ آ ڳئے۔ میں پاکستان دی ثقافت نال تعلق، سفر ضرور ہے، مگر تہاݙی ساݙی ثقافت تاں ہک ہے۔ لوکاں دے سوچݨ دا انداز ہک ہے۔ کوئی چار پنج بندے بیٹا ݙکھ اچ آ ڳئے نا، پھر اساݙی ہک وکھری توضیح المسائل ہوندی ہے۔ اکٹھا ٻاہوݨا دی عذاب اچ ہے، پکڑ اچ ہے۔ ہک دی دوائی گھن آندن، ٻیا بیمار ہے۔ ہک دا علاج کریندن، ٻئے دا نقصان، اے پکڑ اچ ہے۔ آؤ، اے تاں ہے ساݙی توضیح۔ معصوم کے فرمیندے؟ اللہ دی حجت پئے فرمیندن، پکڑ اچ او نہیں جیڑھا بیمار ہے، پکڑ اچ او ہے جیکوں کجھ نہیں تھیندا۔ بھلا ہووے۔ بھلا ہووے، بھلا ہووے۔ کیوں؟ آزمائش دا تعلق ہے رشتے نال۔ معیار آزمائش ہے تعلق دے معیار نال برابر۔ جیݙا تعلق ہووے، اتنی آزمائش ہے۔ میں سرگودھے چوں چل کے ریاست اچ احمد پور شرقیہ دے قریب آیا کھڑا، ایݙا سفر کر کے ایں بستی اچ آ کے میں پاݨی دی آزمائش اوندے تے پیساں جیکوں میں ڄاݨداں۔ بڑی مہربانی۔ جیندے نال تعارف نہیں، واقفیت نہیں، میں پاݨی نہ منگساں۔ ایویں ڳالھ ہے۔ تساں اتھوں سرگودھے لڳے ونڄو۔ اڄ سݨیا وے جو مائی ٹبے دی بستی اچ امام حسین دے سانگے ہک ذاکر آیا ہئی، ناں اوندا علی رضا ہئی، گھر اوندا سرگودھے۔ سرگودھے ونڄ کے کہیں وی آزمائش اچ پاوݨ دی لوڑ پوسی۔ تساں سارے سرگودھے دا پتہ نہ کریسو۔ ملک جعفر طیار صاحب دا گھر سرگودھے۔ ہک ٻیا ذاکر علی رضا، اوندا گھر سرگودھے۔ رات رہوݨا ہے، سفر دور ہے، پتہ کرو۔ یعنی آزمائش اوندے تے جیندے نال تعلق۔ تے سڄݨ آزمائش تے جتنا پورا اترے، ایݙا وݙا نتیجہ ݙیواں، ریاست پوری دعا کرے۔ جتنا سڄݨ آزمائش تے پورا اترے، اتنا پیار تعلق مزید گھاٹا تھیندا ہے، ودھ ویندا ہے۔ ویکھو کتنے بندے توجہ کر کے ٻیٹھے ہن۔ جتنا، مثلاً میں آواں مائی ٹبے، میکوں خان صاحبان پاݨی پلاون، میں آکھاں بکھاں، میکوں کھاݨا کھلاون، میں آکھاں قیام کرݨے، میکوں رات بستر ݙیون، سویرے میکوں ناشتہ ݙیون۔ اے ہن عام آزمائشاں، دنیا دے عام مہمان دیاں مک ڳئیاں۔ جݙاں میں آکھاں میں روانہ تھیوݨے، ہتھ پکڑ کے وکھرا گھن ونڄن، تیں کیتا ہئی لمبا سفر۔ ہو سڳدا ہے تیݙے کول زاد راہ مک ڳیا ہووے، واپسی دا کرایہ نہ ہووے، اے واپسی دا کرایہ ہی گھن، کوئی ٻیا حکم ہی ہے تو اساں حاضر ہیں۔ ہݨ جݙاں اے آکھسن نا کوئی ٻیا حکم ہے تو اساں حاضر ہیں۔ اگر میرے اچ انسانیت دی رمق باقی ہے، پورے علاقے اچ میں آزمائش توں ودھ کے جیڑھا آکھسی کجھ ہور منگ، میݙا پیار اوندے نال زیادہ ہوسی۔ عالمین اچ اللہ نوں حسین توں پیارا ہے ہی کوئی نہ۔ امتحان اللہ گھندا رہے، نبی آہدے رہن، بس حسین آہدا رہے، کجھ ہور وی ہے تو میں حاضر۔ ہو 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 ہو۔ کیا بات ہے بھائی۔ بڑی مہربانی۔ یا علی۔ زندگی دراز۔ میں بسم اللہ۔ آباد و شاد رہو، زندہ و سلامت۔ تہاݙی زندگی تھی۔ ہر نبی امتحان اچ آکھے، میرا اللہ بس۔ واحد حسین ہے جئیں آکھے، ہل من مزید۔ چلو، فتویٰ لڳدا ہے تاں لڳ جاوے۔ ڳل میں خان دی کروں ہاں، فتویٰ کوئی لیندا ہے، بے شک اتھائیں اٹھ کے لاوے، فتوے دی پرواہ نہیں۔ اللہ ہر کہیں کوں ݙتا ہے، ساری مخلوق نوں اللہ عطا کیتا ہے۔ مخلوق اچ واحد حسین ہے جے مخلوق ہو کے خالق کوں آکھے کجھ منگ۔ اے ہل من مزید دا ایہو ترجمہ ہے۔ توجہ میݙو کرو، فون بند کرو، موبائل کوں بند کریسو جی۔ تہاکوں ہاں بھائی جان، موبائل جیب اچ، موبائل جیب اچ۔ یا علی علیہ السلام۔ ناراض نہ تھیسو، میݙے ویر ہو۔ تساں توجہ میݙو رکھو۔ نتیجہ عرض کراں۔ انبیاء اچ ہک نبی ہن۔ میں آکھیا نا عشرے دی تقریر آئی۔ میں نبیاں دے ابتلا سݨاواں، پھر نتیجہ ݙیواں۔ ہک نبی دی بات اسے ضمن اچ میں دکھ پڑھنے۔ نام ہے حضرت ابراہیم۔ اچھا، کجھ نبی زبان نال ٻول کے آہدے رہن، میرا اللہ بس۔ مثلاً آدم ٻول کے آکھے، تھک پیاں۔ نوح آکھے، میرا اللہ کشتی پار لڳا۔ یونس مچھلی دے پیٹ اچ آکھے، میرا اللہ راضی تھی پو۔ حضرت عیسیٰ سولی تے آکھے، معافی منگداں۔ موسیٰ طور تے آکھے، میرا اللہ۔ ہر نبی ابتلا اچ آکھے، بس۔ کجھ ہن جنہاں ٻول کے نہیں، عمل نال آکھے۔ زبانی کلامی نہیں، عملاً اظہار ایسا کیتا ہے جو اللہ امتحان مکا ݙتے۔ انہاں چ ہک ہن حضرت ابراہیم علیہ السلام۔ نام ہے ابراہیم، لقب ہے خلیل۔ خلیل دا کیا معنی ہے؟ اچا ٻولو نا، ٹھیک ٻولے۔ دوست۔ اچھا، کوئی تو اہل سنت بھائی مجلس وچ ٻیٹھے ہوسن، جیڑھے اعتراض کردے نا شیعہ نعت نہیں پڑھدے۔ ہک سطر وچ میں ایݙی وݙی نعت پڑھاں، میں ول جݙاں نظر آواں تاں تہاݙا دل خوش ہووے۔ بھئی شیعہ دے ذاکر نعت کیݙی سوہݨی پڑھی ہے۔ خلیل دا معنی ہی دوست ہے، حبیب دا معنی ہی دوست ہے۔ غیر مذہب اعتراض کردن، جݙاں خلیل بھی دوست ہے، حبیب بھی دوست ہے، تو پھر تہاݙا نبی نبیاں دا سردار کیویں؟ حبیب بھی دوست، خلیل بھی دوست۔ مسلمان آہدن ساݙا نبی نبیاں دا سردار ہے، تاں بڑی سوکھی جہی ڳل ہے، بڑا سوہݨا جیہا جواب ہے، خلیل بھی دوست ہے، حبیب بھی دوست ہے۔ خلیل او دوست ہے جیڑھا کوشش کر کے اللہ نال خود دوستی کرے، حبیب او ہے جیندے تے اللہ عاشق ہو جائے۔ تساں میکوں ݙیکھو یار، ایݙے ݙیکھو، ایݙے ݙیکھو۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ بڑی مہربانی۔ میں بسم اللہ کراں۔ مہربانی کرو، نال آلیاں دی مجلس تاں نہ خراب کرو۔ میں کدی کسے توں داد نہیں منگی۔ میکوں پتہ ہے، مگر او انہاں دی وجہ توں اٹھ 10 بندے، یا تاں تہاکوں پتہ ہے بھئی ہن بھولے، تو پھر تساں انہاں کولوں سڄے کھٻے تھی ونڄو۔ انہاں تے اشارے کرنے۔ تے ایݙا بھولا ہی نہیں۔ ہاں، بھولا ہووے ہا تاں کدائیں منجی تے آرام کرے ہا، کدائیں دھپ تے کھڑا ہووے۔ اے ہݨ میں فضائل پیا پڑھدا، مسکرا رہے، جݙاں میں مصائب پڑھساں، مغموم ہوسی۔ جیڑھا دیوانے نوں اپݨے دربار وچ شعور دیوے، اونوں حسین سݙے۔ اگر او بھولا ہے تاں تساں نال والے بھولے نہ بݨو، تساں میݙو ݙیکھو۔ قبلہ توجہ، معذرت نال بڑی بڑی توجہ۔ میں چاہ رہا، وقت ہوندا، میں 1.5 گھنٹہ مضمون پڑھدا، میں پڑھاں۔ جتنے وقت ہے، چونکہ قید وقت ہی، میں اس دے اندر سلام کرنا چاہ رہا۔ حضرت ابراہیم، اللہ بڑے امتحان کیتے۔ اچھا، ہک ٻیا فارمولہ ہے جی، دنیا دی ہر حکومت، اللہ دی حکومت توں گھن کے دنیاوی حکومتاں تک، ہک فارمولہ ہے۔ جتنی بڑی ڈگری چاہیدی ہے، اتنا مشکل امتحان ہے۔ تہاݙے سمجھݨ دی کیا بات؟ ڈگری پرائمری دی ہے، امتحان آسان ہے۔ سرٹیفکیٹ مڈل دا ہے، نسبتاً مشکل ہے۔ میٹرک مزید مشکل، انٹر اوندے کولوں مشکل، گریجویشن، ایم اے، ماسٹرز دی کوئی ڈگری، اوندے بعد M Phil, P H D, post doctorate. جیݙا بڑا سرٹیفکیٹ چاہیدا ہے، اتنا اوکھا امتحان ݙیوݨا پوسی۔ جیویں جیویں امتحان وچوں پاس تھیندے ونڄو، اونویں اونویں وݙی ڈگری ملدی ویندی۔ حضرت ابراہیم خلیل ہن۔ خلیل بݨݨ واسطے 99 سال دا امتحان ہے۔ یعنی 99 سال اللہ اولاد نہیں ݙتی، 99، 100 وچوں 1 کم۔ 99 سال عمراں ہو ڳئی تے اللہ پہلا پتر ݙتا ہے۔ نام کیا ہے؟ اسماعیل۔ بڑی مہربانی۔ علیہ السلام۔ اب ڈگری کے وے؟ علیہ السلام پیو نوں اللہ علیہ السلام پتر ݙتا ہے۔ اللہ کے صرف پتر نہیں، نبی ہے۔ کجھ عرصے بعد خواہش پیدا ہوئی جو تھوڑی جی ڈگری ہور ودھے۔ توجہ رکھنا۔ اللہ آکھے، اچھا، اچھا، بڑھیپے دی اولاد بڑی پیاری ہوندی۔ سفید داڑھی والے بندے نوں اللہ پتر دیوے۔ زندگی بھر سکدے سکدے 99 سال، 100 سال دے بندے کوں جو بابا جی اللہ پتر دیوے، اوکوں کائنات توں ودھ پیارا ہوسی۔ جیڑھا بڑھیپے چ اللہ پتر ݙتا ہے۔ اللہ آکھیا، چل، اس پتر نوں ماں سمیت جنگل اچ چھوڑ کے آ۔ تہاݙی سمجھ نوں سلام ہے بھائی، بھلا ہووے تہاݙا۔ بیابان ہے، کوئی آبادی نہیں، مکہ شہر بݨیا نہیں، کعبہ تعمیر ہویا نہیں، دو پہاڑیاں جنہاں دا نام ہے صفا اور مروہ۔ اچھا میرے اللہ، بسم اللہ، میں چھڈ آنا پتر، اپݨی زوجہ پتر چھڈ آئے۔ اللہ آکھے دو پہاڑیاں حد نہیں، نبی دی زوجہ، اسماعیل دی ماں۔ صفا توں ایݙے نہیں ونڄݨا، مروہ توں ایݙے نہیں ونڄݨا۔ اب پتر پیاس لڳ، مجبور، ہݨ اے موسم ہے۔ ماں واسطے اللہ دی کائنات دی سب توں بڑی دولت ہے اوندا پتر۔ پتر پیاس توں بے تاب ہے، ماں دوڑ کے چڑھی ہے صفا تے۔ اڳے پاݨی نظر آئے، نال نبی دی حد یاد آئی ہے۔ اے مجمع قبول نہ کرے، میں کتھاں ونڄݨا؟ پچھاں ول آئی، پھر دوڑ کے مروہ تے۔ پاݨی کدائیں نہ کدائیں نظر آندا ہے، پچھے نبی دی قید دی بیڑی پیراں چ۔ نبی آکھیا ہئی مروہ صفا توں اڳے نہیں ونڄݨا۔ پچھے ول آئی، ستویں دفعہ نبی دی اماں، نبی دا حرم دوڑن تے بی بی جو پچھاں ݙٹھا ہے نا پہاڑی توں، جتھاں پتر ہئی اتھاں پرندے پئے لہندے۔ بی بی سمجھے میرے پتر دے ساہ مک ڳئن تے متاں پرندے جنازے کوں نقصان ݙیون۔ پچھاں جو دوڑی، جتھاں پتر ایڑیاں زمین تے پیا مریندا ہئی، اتھوں اللہ پاݨی برآمد کیتا ہے۔ بھئی پوری توجہ، پوری توجہ، پوری توجہ۔ پاݨی زمین وچوں نکلے، ابھردے ہوئے پاݨی تے ہتھ رکھ کے اسماعیل دی اماں آکھے، زم زم، ٹھہر جا۔ مہربانی بھائی۔ ایں وجہ کولوں ایندا نام مشہور تھی ڳیا۔ یا علی علیہ الصلوۃ۔ نام کیا مشہور ہے؟ آب زمزم۔ زمزم عبرانی زبان دا لفظ، معنی بݨدا ہے رک جا، ٹھہر جا۔ پاݨی اتھائیں ٹھہر ڳیا۔ نبی دی اماں نبی نوں بھی پاݨی پیوایا۔ قیامت تائیں۔ چلو گھنٹے دی مجلس ہک لائن which پڑھاں جے قدر کرو تاں۔ علی دے شیعہ دے پتر دے پیراں دا مس ہویا ہویا پاݨی ہر حاجی واسطے شفا بݨا چھوڑیا۔ بڑی مہربانی۔ ان من شیعتہ لابراہیم، ابراہیم دا پتر ہے۔ نام اسماعیل ہے، پیراں نال پاݨی مس ہوئے، اللہ حاجیاں کیتے شفا بݨائی۔ خان اعظم پوری توجہ۔ بڑی، بڑی تیزی، اس توں تیزی نال نتیجے ݙے نہ سڳیندے۔ اڳے ہݨ نبی دی خواہش ہے امام بݨا۔ اچھا، کدی سݨیا نے بھئی اے سی دعا پیا منگدا ہووے پٹواری بݨا؟ ٻولو۔ کمشنر دعا پیا منگدا ہووے میں اے سی بݨا؟ ہمیشہ۔ بڑی مہربانی بھائی، پیا دن اڳوں تے ونڄݨ دی خواہش، اڳے ودھݨ دی خواہش ہوندی۔ نبی اڳے ہے، رسول ہے، صاحب کلمہ ہے، صاحب امت ہے، صاحب شریعت ہے، تے پیا آہدے میرا اللہ میں امام بݨا۔ امامت واسطے خرچہ چاہیدا ہے۔ رب العالمین کیسا خرچہ؟ فرمایا انتظار کر۔ انتظار اچ، اڳلے پرچے دے انتظار اچ نبی آ کے سم ڳئے تے خواب ݙٹھا نے، اوہا پتر میں ذبح کیتا ہے۔ جیڑھا اللہ پہلے امتحان دے نتیجے اچ انعام ݙتا ہے نا، او پتر، ٻولو، خواب اچ ذبح کیتا۔ خواب ویکھ کے بیٹے کول آ ڳئے۔ انی اریٰ فی المنام انی اذبحک۔ بیٹا، میں خواب ݙیکھم، میں تہاکوں ذبح کیتا ہے۔ اب پتر بحث نہیں کیتی، بابا جبریل کوں آوݨ ݙیو، کوئی آسمان توں رکا لاوݨ ݙیو، کوئی الہام تھی، نہ، سر جھکا کر کے آہدن، یا ابت افعل ما تؤمر۔ قرآن کھڑا پڑھداں، پتر نبی معصوم پیو نوں پیا آہدے، جو تہاکوں امر ہے تساں او کم کرو۔ یعنی دو انبیاء دی گفتگو ثابت پئی کریندی ہے، نبی دا خواب خواب نہیں، اللہ دا امر ہے۔ پتر آکھے کم کرو، پیو تیاری شروع کر لئی۔ ترے چیزاں چاہیاں نے بھائی جان امتحان پورا کرݨ واسطے، ہک کپڑا، ہک چھری، ہک رسی۔ ہر چیز دا ہک مقصد ہے۔ بڑی مہربانی۔ قرآن چوں ایمان کھلا پڑھدا جی میں۔ قرآن جھوٹیاں قسماں چا کے مومناں نوں گمراہ کرݨ کیتے نہیں، علی سمجھاوݨ کیتے۔ پوری توجہ۔ عزیزان بزرگان، مکمل توجہ، نتیجہ وصول کرو۔ میں بسم اللہ کر۔ تیاری کیا چاہے؟ رسی، چھری، کپڑا۔ ماں نوں آکھیا نے پتر کوں تیاری کرا۔ اب یاد رکھنا، ضعیفہ ماں نوں ضعیفی دے عالم وچ اللہ پتر ݙتا ہے۔ نبی آکھے پتر دی تیاری کرا۔ اچھا، حضرت ابراہیم دا میں ایک لقب پڑھائی شروع وچ، کیا ہے؟ شاباش، خلیل، اللہ کا دوست۔ اے یاد رہے۔ نویں شیعہ چ نہ کھڑا پڑھدا، نسلی عزاداراں چ کھڑا پڑھدا۔ بھائی اتنا یاد رہے، خلیل اللہ، اللہ کا دوست۔ فطرتاً مائی ٹبے چوں، مبارک پور چوں، کݙاہوں آکھو نا، چھوٹا جیہا پتر ہووے 5، 6 سال دا، اللہ تہاکوں نصیب کرن، جنہاں دے نہیں مالک عطا کرن۔ پتر چھوٹا ہووے تے پیو آکھے ماء کوں ایکوں کپڑے بدلا، ایندی تیاری کرا، میں بہاولپور گھن ونڄݨے۔ ماء تیاری کریندے کئی واری پچھسی کیوں گھن ونڄݨے؟ ڈھیر سارا سفر ہے، میݙے بغیر ویندا نہیں، ٻچہ ہے، غذا منگدا ہے، گرمی کولوں تنگ پوندا ہے۔ ماء سو نصیحتاں کریسی تے پھر بھی وجہ ضرور پچھسی، بھاویں ونڄݨ والا پیو بھی ہے۔ ہک دفعہ ماء فطرتاً پچھدی ہے، کݙے گھن ونڄݨے؟ کون توجہ کیتی ٻیٹھے؟ ماء لباس ہی بدلائے تے نبی کولوں پچھیس، کݙے گھن ویسو؟ بھائی پوری توجہ کرنا، اب نبی ہے، صادق الوعد ہے۔ اللہ قرآن وچ وعدیاں دا سچا نبی آکھیا ہے، صدیق نبی آکھیا ہے۔ ابراہیم نبیاں چوں صدیق ہے، ابراہیم نبیاں چوں صدیق ہے، سچا نبی ہے۔ اب زوجہ پچھیا ہے، بیوی پچھیا ہے، پتر کݙے گھن ویسو؟ خدا نہ خواستہ نقل کفر، کفر نہ باشد، غلط بیانی کر نہیں سڳدے جو معصوم ہن۔ سدھا آکھن میں خواب ݙٹھا ہے تے میں پتر ذبح کیتا ہے، ماء ونڄݨ نہیں ݙیندی۔ اتھائیں میری فضائل والی مجلس پوری ہے۔ بڑی تساں داد ݙتی ہے، ایݙی گرمی اچ ٻہہ ونڄݨا بڑی ڳل آئی تے تساں بڑا ٻولے ہو۔ ہر بندے عبادت کیتی ہے، میں ول پیا آہداں، نبی جھوٹ ٻول نہیں سڳدے۔ صدیق نبی ہن، معصوم ہن، عصمت تے حرف آندا ہے۔ سچ ٻولن تاں اسماعیل دی ماء پتر ݙیندی نہیں۔ اللہ نال ڳݨی ہوئی اچ فرق آندا ہے۔ کیا سوہݨا جواب ہے، سر جھکا کر کے پئے آہدن، میں دوست نال ملاقات کراوݨ پیا وینداں۔ ہاں، بڑی مہربانی۔ ݙسا وی ݙتا ہے، چھپا وی ݙتا۔ اے حکمت رسول ہے۔ خلیل اللہ، اللہ کا دوست، میں اپݨے دوست کوں ملاوݨ پیا وینداں۔ پتر گھن کے آ ڳئے منیٰ اچ۔ چلو ذوالقعدہ مکا کھلے، ذی الحج قریب ہے۔ میں چاہ رہا اس ضمن دیاں دو ڳلاں کراں۔ اے جس قربانی کیتے ہݨے ٹی وی تے شور ہے، اخباراں شور ہے، منڈیاں نہ لڳݨ ݙیو، اجتماعی قربانی کرو، تے مسلماناں کوں ضد ہے، جیݙی بیماری پھیلے اساں قربانی ضرور کریسوں۔ ضمیر دے دروازے تے دستک ݙیوݨ لڳاں۔ اے پتر بچا کے دنبے قربان کرݨ والا احسان کیندا ہے؟ اگر بیماری نظر انداز کر کے قربانی سنت ابراہیم کرݨ نوں تیار ہیں، تاں متھے ابراہیم دے نہیں لڳݨا، متھے رسول خدا دے لڳݨا ہے۔ ابراہیم دی صرف ملت ہے، محمد دا کلمہ پڑھݨا ہے۔ اوندے پتر دے بچݨ دی خوشی کرݨ کیتے تیار ہیں۔ اوں توں ٹھیک ہک مہینے بعد ابراہیم دے دنبے دی قربانی توں ٹھیک 30 ݙیہاڑے بعد رسول دے کنبے دی قربانی۔ آ، دنبے دی قربانی اچ اساں تیرے نال ہیں۔ اپݨے نبی دے کنبے دی قربانی اچ ضد نہ کر، رکاوٹاں نہ پا، پابندیاں نہ لوا۔ آ، ہر خطرے نوں نظر انداز کر۔ سلام کریے اس دا۔ کون پڑھیا محمد دا کلمہ؟ اگر ہر سال پتر ذبح کرݨے پوندے۔ کوئی کروڑاں چوں ہک، میں خان جی غلط کھڑا نا، جے اپݨے ہتھ نال پتر ذبح کرݨے ہوندے، کون پال کے پتر ذبح کرے؟ اے حسین دی مہربانی۔ اتھے آ ڳئی چھری، اتنی نبی چھری دبا لئی، جلد کٹی ڳئی۔ نشان تاں بݨدا ہے جدوں جلد کٹی جائے۔ اب جلد کٹیوݨ دے بعد اڳوں رڳ ڳئے، رڳ تے چھری چلدی ہے، پتر ذبح ہے، 1 سیکنڈ he پورا نہیں لڳدا۔ بس چھری چلݨ دے قریب آئی یا رکوا ݙتی۔ بے جان لوہے، حجت خدا دے ہتھ وچ آپے نہیں رکدا، رکواوݨ والے رکوایا۔ ندائے توحید آئی، کوئی ہے جو میرا محمد بچائے؟ بڑی مہربانی بھائی، ریاست والے، کیا بات ہے۔ اچھا بیٹے، جیڑھے حیران تھی ڳئے ہو نا، تساں ݙسو میکوں، تساں عزیزان جواب، چھری کیندے ڳلے تے؟ ہک ہک بندہ اچا ٻولو۔ بڑی مہربانی، اسماعیل دے ڳلے تے۔ اللہ کیا فرما رہے ہیں؟ محمد بچاؤ۔ کیڑھا شیعہ ہے جیکوں یاد نہیں، الحسین منی وانا من الحسین؟ بھلا ہووے ہائے کرنے والے۔ اتھائیں وانا من الحسین، اتھائیں منیٰ اچ ہے۔ اسے اسماعیل دی نسل چوں آوݨے محمد۔ اسماعیل دی گردن تے اڄ چھری چلدی ہے۔ گردن اتھائیں قطع ہے، نسل اتھائیں قطع ہے۔ اللہ بھیج سڳدا ہے، مگر چاہندا ہے اسے نسل چوں بھیجاں۔ اڄ اسماعیل بچدا ہے تاں محمد بچدا ہے۔ اللہ آکھے کوئی محمد بچاؤ، نبیاں تیاری کیتی۔ اڄ نبی لبیک آکھݨ لڳے ہن یا اللہ دی آواز آئی، لبیک آکھݨ کولوں پہلے خرچہ سݨ گھنو۔ تہاݙا بھلا ہووے، تہاݙا بھلا ہووے، تہاݙا بھلا ہووے۔ شاباش، شاباش، شاباش۔ جیوو بھائی۔ بڑا خرچہ ہے محمد بچاوݨ دا۔ نبی خاموش ہن۔ عالم ارواح اچ خاموشی۔ اللہ خرچہ ݙسے تاں ٻولیے۔ وحدہ لا شریک آکھے پہلا خرچہ۔ میں نہیں ڄاݨدا سید کتھاں کتھاں ٻیٹھن۔ سوائے ہک ݙو جنہاں تعارف کرائے۔ میکوں بغیر ݙٹھے پتہ لڳسی سید کتھے ہن، امتی مکاݨ کیویں ݙیندن۔ معاف کر ݙیوݨا سیداں، اوکھی سطر پہلی مصائب دی پیا آہداں۔ اللہ پہلا خرچہ ݙسے تے نبی رنن۔ اللہ آکھے اکھاں دے سامݨے ماء قتل تھی ویسی تے چپ رہݨا ہے۔ شالا تہاݙا بھلا ہووے بھائی۔ نبی چپ ہن، حسین آکھے میݙا اللہ میں حاضر۔ نانا بچا، میں ماء دا قتل سہہ ویساں۔ حسین صرف ایہو خرچہ تاں نہیں، جیکوں میری ڳل یاد ہے، حسین آہدا رہے میݙا اللہ منگ۔ کوفہ دی مسجد اچ بابے دے سر تے ضرب۔ حسین آکھے میݙا اللہ حاضر۔ امیر ویر دا جنازہ تے 70 تیر۔ بھلا تھیوی ہائے کراں، لبیک۔ ٻݙدی دیگر وطن توں ٹرنے۔ میݙا اللہ ٹر پیساں، کلھا نہیں ونڄݨا بھیݨیں نال۔ بھلا ہووی ماتم کرنے والا، بھلا ہووی، میں گھن ویساں۔ 5 شعبان کوں مکے مالک پہنچ ویساں۔ ٻدھے احرام تروڑنن، مالک حج نہ پڑھساں، تیݙا کعبہ بچیساں۔ 2 محرم کربلا آوݨے، مالک آ ویساں، 7 کولوں 10 تائیں تسا رہوݨے۔ بابو خان جی، ملک دے ہر ممبر تے میݙی مجلس ایں سطر تے حسن جیویں مکمل تھئی ہے، ریاست ہے تے ایݙا سوہݨا ماحول ہے۔ جݙاں اللہ آکھے نا 72 گھنٹے ہاڑ دی گرمی اچ تسا رہوݨے، حسین پئے آہدن مالک توں میݙا نانا بچا، جیڑھا ماشکی ہے اوکوں پابند چا کریساں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، مرحبا، اجرکم علی اللہ۔ جی، بے فکر تھیو۔ پابندیاں ہن نہ رووݨ تے۔ تہاݙیاں سوچاں توں پہلے میں نیت کر کے کھڑا ہم، تہاکوں آکھݨا نہ پوسی۔ میں ذمہ دار ہاں، میکوں احساس ہے جو زمانہ اوکھا ہے۔ عزاداریں کوں اوکھیاں اجازتاں ملدیاں، میں بوجھ کدی بݨیا ہی نہیں۔ میں تہاݙیاں سوچاں کولوں پہلے نتیجہ ݙیوݨا ہے۔ جیڑھا ماشکی ہے، اوکوں پابند کریساں۔ تہاݙی ہائے دی قسم، میں تسا رہساں۔ اے تہاݙے تے سوال تھیندے نا، حسین نال جنازے کہیں نہیں چوائے کیوں؟ اے اکبر کوں کلھا کیوں چائس؟ قاسم کلھا کیوں چݨیس؟ اللہ آکھے 10 محرم پتراں دے جنازے کلھے چاویں۔ آہدن مالک میں ہر کہیں کوں آکھساں ہٹ ونڄو، میں ڄاݨاں میݙا اللہ ڄاݨے، میں ہر جنازہ کلھیاں چیساں۔ حسین خنجر تلے سجدہ، مالک میں انج ݙیساں شیطان من ویسی۔ جݙاں سجدہ ݙیوݨے دھی چار قدم تے بھیݨ 70 قدم تے، مالک او ہتھ بنھیندیاں رہسن، میں کس ویساں۔ چیخاں بلند ہوئیاں نبیاں دیاں، جݙاں اللہ آکھے ڳل سجدے تے نہیں مکدی، بھیݨ دا برقع۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے۔ جی، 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 جی۔ میں صدقے تھی ونڄاں۔ جتنا جلدی ویر جی مکا سڳدا میں مکیندا۔ مناوݨ کجھ نہیں آیا، مکاݨ ݙیوݨ آیا۔ تہاݙی مجبوری نہ ہووے، میں مغرب تک کھڑاں۔ تہاݙی مجبوری ہے تے ہݨ ݙیکھو مضمون مکدا کیویں۔ نتیجہ ہی ݙے کے ویساں، منٹ ہی ہک زیادہ نہیں پڑھدا۔ سودا طے ہو ڳیا۔ ڳل آئی چادر تے۔ ہک لمحے واسطے حسین سوچے، میں بھائیوال کولوں پچھ گھناں۔ یا پردے اچ عالیہ دی آواز آئی ہے، چپ نہ کریں، نبی پئے ݙیہدے نی۔ صدقے تھیواں، صدقے۔ ماں دے حق کولوں گھن کے شام غریباں تائیں خرچہ توں کر۔ شام غریباں کولوں شام دا دربار ڄاݨے میں عالیہ۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ اللہ اجعل یا بقیۃ اللہ، اللہ اجعل یا ولی الامر۔ ادھا منٹ ساہی کڈھو تے جو شروع کیتا ہئی۔ میں بسم اللہ کراں، میں گھنٹے دے مضمون کوں منٹاں چ کیویں پڑھداں، غور کرو۔ سودا طے تھی ڳیا، دستخط ہو ڳئے، میثاق لکھیا ڳیا، جیڑھی چھری رکی ہوئی ہئی۔ اللہ آکھیا، جبرائیل دنبہ گھن ونڄ، اسماعیل دی گردن تے رکھ۔ جبرائیل دنبہ گھن آیا، اسماعیل دی گردن تے گردن رکھی، چھری چلی، پیو تیزی نال پٹی ہٹائی۔ پتر ٻیٹھے، حیوان ذبح ہے۔ دو رکعت نماز پڑھی نے، عرش ال ݙٹھا نے، مالک میݙی قربانی منظور نئی۔ اللہ آکھے، قربانی تاں منظور ہئی، جیڑھا میں مجلس دا عنوان رکھا ہئی، اللہ دا قرآن، لا یکلف اللہ نفسا الا وسعہا، اللہ پیا آہدن میں تکلیف برداشت مطابق ݙینا۔ ابراہیم آکھیا، میرا اللہ تے میں کوئی منع کیتا ہئی؟ میں تے چھری رکھ گھدی۔ اللہ آہدن، یاد کر جݙاں خواب اچ کٹھا ہاوی تیݙی اکھیں تے پٹی ہئی۔ بھلا ہووی آئے دا اجر حسین دی اماں دے وی۔ نہیں مالک، پھر توں پتر کوں گسدا ݙیکھ نہیں سڳیا۔ تے وفدیناہ بذبح عظیم، عظیم ذبح نوں اساں ایندا فدیہ بݨا چھوڑیا ہے۔ جے ایندا فدیہ ویکھݨا ہووی تاں 61 ہجری جمعے دا ݙینہہ 10 محرم کربلا ضرور آویں۔ توں ہک گھن آئیں، او 72 ہوسن، تیݙا پاݨی پی آئے، او تسے ہوسن، تیں ماں کولوں لکا کے آندا ہے، انہاں کوں ماواں تیار۔ واہ واہ، واہ واہ، ہݨ بݨائی وے کربلا، ہݨ بݨائی وے کربلا۔ صدقے، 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 ہتھ اچے راہون، ہتھ اچے راہون۔ جی آکھاں، جی، نہ ہتھ جوڑو، نہ ہتھ جوڑو۔ اندر ٻاہر والے مل کے عبادت کرو تے میں ادھا ویݨ کر کے سلام کراں۔ توں ہک گھن آئے، او 72 ہوسن، تیݙا پاݨی پی آئے، او تسے ہوسن، تیں ماں کولوں لکا کے آندا ہے، انہاں کوں ماواں تیار کریسن۔ بس انتظار کریں، جݙاں ݙاہویں والے ݙیہاڑے جنت اچ آکھاں کربلا پہنچو، پھر دیر نہ لاویں۔ وقت گزردے رہے، عالم ارواح اچوں نبی عالم اجسام اچ آئے، اپݨے اپݨے وقت گزار کے ٹر ڳئے، آخری نبی دفن ہو ڳئے۔ نبی دے 50 سال بعد 61 ہجری 10 محرم جمعے دا ݙینہہ، سوے پہر تے سورج تے اکبر لہہ پیا۔ جیڑھا اکبر دے لہݨ تے ہائے نہیں کریندا، او مقدر دا ماتم ضرور کر گھنے۔ صدقے، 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 جی، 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 جی۔ جی آکھاں جی، بڑی روحانیت ہے بھائی، بڑی قبولیت ہے بھائی، بسم اللہ کراں۔ میں صدقے تھیواں۔ اچھا، تساں آکھیا جلدی نہ کر۔ ہک روایت پڑھاں چا۔ ہو سڳدا ہے ریاست والے اڄ تائیں تہاݙے کن تے روایت نہ پہنچی ہووے۔ فارسی زبان دی کتاب ہے، الشباب اوندا نام ہے، اوندے چ روایت ہے۔ قم دے ہک عالم دین میکوں جشن والے ݙیہاڑے سݨائی ہئی۔ میں حسن سارا دن رویاں۔ او پیا آہدن ݙاہویں دی رات حسین پتر دا ہتھ نپ کے اتھاں گھن ڳئن جتھاں اکبر لہݨا ہئی۔ ہکا ویݨ پیا کرینا۔ آپ آ کھلوتن خیمے دے در تے، تے آکھیا نے، اکبر میکوں سݙ مار۔ لہݨ آلی جا توں اکبر آکھے، بابا میݙی مدد کوں آ۔ حسین گھوڑا بھڄائے، اکبر دا منہ ونڄ چمے، اکبر ݙس تیݙے تائیں پہنچدے میکوں کتنا وقت لڳا ہے؟ اکبر آہدن، بابا 2 منٹ۔ ڳلے چ ٻاہیں پا کے آہدن، فاصلہ ایہو کجھ ہے، توں کل اتھے ہوسیں، میں دروازے تے ہوساں۔ اکبر تیں میکوں کل سݙ مارنا ہے، جے میکوں آندیاں دیر تھی ونڄے، پیو تے ناراض نہ ہووے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، آفرین، مرحبا۔ اعظم اللہ اجورکم۔ نہ، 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 ہتھ نہ جوڑو، حکم کرو میں پڑھاں، حکم کرو میں پڑھاں۔ بس جتھوں رات 2 منٹاں چ پہنچی ہئی، اتھوں حسین کوں کئی گھنٹے لڳن۔ پتر آکھیا، لہندا پیاں، پیو ٹر پیے۔ او لا یکلف اللہ نفسا تے نچیدہ سے سلام۔ مضمون کݙاں ول چا پڑھسوں۔ ترائے انداز لکھے نے بحور الغمہ۔ حسین گھوڑے تے چڑھن۔ گھوڑے دے ٹرن توں پتہ لڳدا ہئی سوار کوں نظر نہیں آندا۔ وت حسین گھوڑے توں لہہ پئن۔ فارسی دی کتاب ہے کبریت احمر، اس مقتل والے لکھے، حسین انج ٹرن جیویں نابینا بندہ قبرستان اچ ٹردا ہے۔ کدی کتھائیں جھڑ پوندن، کدی کتھائیں۔ شاباش۔ خیر ہے، خیر ہے، خیر ہے، خیر ہے۔ اے ہوندے وے امتحان، اے ہوندی وے آزمائش۔ خیر ہے، تساں میݙو ݙیکھو۔ ہک دفعہ میݙو ݙیکھو تے میں لفظ آکھاں جیندے تے امام بارگاہ کربلا بݨدے ݙٹھن۔ گوجرانوالے ضلع چ ہک جگہ ہے علی پور چٹھہ۔ میں مصائب پیا پڑھدم، علی ناصر تلہاڑے والے میرے بعد پڑھݨا ہئی، تے میں آکھے حسین 100 توں زیادہ دفعہ جھݨ پئن۔ علامہ صاحب میرا قمیض پکڑ لیا۔ انہاں آکھیا، علی رضا وضاحت کر، جھݨدا جو ہئی، صبر مک ڳیا ہئی۔ میں آکھیا، قبلہ عالم ہو، میرے بزرگ ہو، تساں چا ݙسو۔ انہاں آکھیا، آپے ناہی جھݨدا، اتھے اکبر ہئی، اتھے حسین ہئی، پیو تے پتر دے درمیان ہن علی اکبر دے ہزاراں قاتل۔ حسین کوں پتر ݙسیندا ناہی، جیندے کولوں پچھیا نہ کہیں میرا اکبر ݙٹھا ہے، کوئی نیزہ مریندا ہا، کوئی تلوار مریندا ہا، کوئی پتھر مریندا ہا۔ جنریٹر ہے؟ جنریٹر ہے؟ ہے جنریٹر؟ ویݨ کرنے جے نصیب وچ ہے تاں۔ اڳوں ریاض القدس دی روایت۔ اے شیعہ بچے نوں یاد ہوسی۔ پدر بر نعش پسر۔ بازو بہ بازو رسید۔ مہربانی۔ اے جیڑھا انج ٹرن نا کونیاں دے بھار، متاں سمجھو حسین کمزور تھی کے ٹرے۔ ہک بندہ خان جی، اس ریاست دے مجمع دا ہک بندہ حسن اشارہ سمجھے، میکوں اجرت مل ڳئی، کھول کے زندگی اچ نہ پڑھساں، میں قسم چائی ہوئی ہے۔ اے انج وی حسین آپے نہیں ٹریا، پتر دے قاتلاں ٹوریا ہے۔ چھڑیندا پیاں میں ممبر، چھڑیندا پیاں ممبر۔ 3 منٹ میرا وقت باقی ہے، 3 منٹ میݙو ݙیکھو۔ تڑپدے دا سر نپ کے آہدن، اکبر اکھیں کھول، بابا ملݨ آئی۔ اکبر دی اکھ کھلی، پیو دا منہ ݙیکھ کے آہدن، بابا گھوڑے توں میں جھڑیاں، مٹی تہاݙے چہرے تے۔ حسین آہدن، توں ہک واری جھڑے، میں پتہ نہیں کتنی وار جھڑیاں۔ اکبر سینے توں ہتھ چا، بابا صرف زخم نہیں، سینے چ نیزہ ترٹا ہوئے۔ اور تاریخ ڄاݨݨ والے بندے بیٹھے ہو نا جی، تاریخ پڑھݨ والے، اے جیڑھا نیزہ ہے نا، اے علی اکبر نوں سامݨے، ماء پتر ڄمیا ہی کوئی نہیں، جیڑھا ہاشمی کوں سامݨے آ کے مارے، نیزہ لڳا کنڈ چوں اے، نکلیا پسلیاں چ اے۔ تے جے سخت نہ سمجھو تاں علی اکبر دے مصائب دا اے جملہ پڑھݨ دا میکوں ہک ولی تے فقیر سید حکم ݙتا ہے۔ او پئے فرمیندے ہن، جئیں کنڈ پچھوں نیزہ مارے، اینوں نیزے تے چا کے اکبر دا وزن کیتا ہے۔ میں صدقے، میں صدقے، میں صدقے، میں صدقے۔ پھر نیزہ تروڑ کے پھل چھوڑ ڳیا۔ بابا نیزہ تروڑ ڳیا تے آہدا کھلے، حسین پھل کڈھے تاں میں مناں جو صابر۔ اکبر ہتھ چا۔ علی اکبر آہدن، بابا ہتھ چینداں، پہلے سارے نبی بلا۔ او ضرور آوے جیندی اکھیں تے پٹی آئی، او وی آوے جیندے ہتھ پیر اچ رسی آئی۔ مرحبا، مرحبا، مرحبا۔ راضی رہوݨا، زندگی باقی، قرض باقی۔ تھوڑی دیر بعد حسین آہدن، نبی آ ڳئے نی۔ جنہاں کوں میں نظر آنا، میݙو ݙکھائے، بیٹھے کھلوتے۔ سارے نبی پہنچن، ہر نگاہ دو چیزاں تے مرکوز ہے، توحید توں لے کے دشمن دی فوج تائیں ہر کوئی دو چیزاں پیا ویہدا، یا اکبر دا سینہ یا حسین دا ہتھ۔ برچھی دیاں ترائے نوکاں پسلی چ پھسی ہوئیاں ہن۔ حسین کھبا ہتھ رکھے سینے تے، سڄا ہتھ برچھی چ پائے، برچھی نہیں، پورا اکبر دا بدن ہلیا ہے۔ صرف اکبر دا بدن نہیں، زمین اچ زلزلہ ہے۔ ابراہیم کنڈ کر کے آہدے، میرا اللہ، منیٰ آلی ڳل اڄ سمجھ آئی ہے، میں ہور ہاں، حسین ہور ہے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان۔ جیویں پیا۔ اکبر دا صدقہ، ݙوجھا ہلاوا ݙتا نے، سارے نبیاں کنڈ کیتی۔ تریجھے ہلاوے کنڈ حسین زور لاوݨ لڳے۔ اکبر آہدن، بابا ہک ہتھ نال نہ نکلسی، ݙوہاں ہتھاں دا زور لا۔ اس ویلے حسین سڄا زانو رکھے چا اکبر دی چھاتی تے، دوویں ہتھ برچھی چ پا کے بسم اللہ و باللہ علی ملت رسول اللہ برچھی نہیں، جگر نال آیا۔ حسین برچھی آلا نیزہ اکبر دے سینے تے رکھ کے عرش ال ویکھ کے پئے آہدن، میرا اللہ دین بچ پوے تاں ایݙے سوہݨے کوں میں روندا ہی نہیں۔ اتنی ڳل کر کے حسین کنڈ کیتی، اللہ آہدن جبریل ونڄ حسین کوں آکھ تیݙا کجھ نہیں لڳدا تاں ہݨ میݙا سمجھ کے رو۔ سیدو عالم دینو، تہاݙی جد دی قسم ہے، ستر نہ ہوندی میں نہ پڑھاں ہا۔ ترائے انداز لکھن علماء، حسین اکبر کوں کیویں چائے، پچھاں ول پئن۔ پہلے حسین چائے ٻچڑے کوں کنڈ تے۔ او سنی بھراوو، ساݙے رووݨ دی وجہ اے ہے، کݙاں سݨئیں جو کہیں جنازہ چایا ہووے تے جنازہ چاوݨ آلے کوں کہیں ماریا ہووے؟ حسین اکبر کوں چائے، تیراں تے پتھراں دی بارش لتھی۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ وت کنڈ توں لہا کے ہتھاں تے چا کے آہدن، اکبر میرے ڳلے اچ ٻانہیں پا۔ قدم زمین چمدی اے، منہ حسین چمدے نے، آہدن میݙے نال ٻولیندا ہوئیں، اکبر میکوں راہ تے نہ اجاڑیں۔ اکبر میں بھیݨیں نال وعدہ کر آیاں، میں جیندا گھن آساں۔ وعدے دا نام آیا، اکبر داڑھی چم کے آہدا ہے، اپݨا اپݨا مقدر ہے، تساں وی کر آئے۔ میں، حوصلہ بھائی، ہتھ نہ پہنچا یار، نال والے بندے ہتھ پکڑو چا، حوصلہ ݙیو چا۔ میں وی کر آیاں، تہاݙی سامݨے کھلی ویندی ہے۔ او میݙی مدینے۔ بس بھائی، راضی رہوݨا۔ ست قدم، مولا دی قسم ہے، اڄاں وی رات دا مضمون رہندا ہے۔ ست قدم دروازہ دور آئی خیمے دا، یا اے سر اتھوں لہوݨ پئے ڳیا، ڳلے چوں ٻانہیں چھٹݨ پئے ڳیا۔ اکبر دے چہرے دا رنگ بدلی آئے، تیز ٹر کے مٹی تے سما کے چادر نال سدھ مار کے کھڑے آہدن، جنہاں ملݨا ہے جیندے، ہائے او اکبر کوں، او جلدی دیر نہ لاؤ، او میݙا نہیں بچدا۔ ألا لعنة الله على القوم الظالمين. فسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ بارے الٰہی مجلس عزا قبول فرما۔ ثواب بانیان دے مرحومین دے نامہ اعمال۔ بادشاہ دا ظہور ہووے، نسلاں آباد ہوون۔ آخری منٹ، ہک منٹ دا ہک ویݨ کراں چا۔ دعا منگو، بھیݨ کوں کوئی نہ ݙسو تیݙا بھرا قتل ہو ڳیا۔ کیوں بیٹیاں، جیڑھا تہاݙو غلط ہتھ چاوے، او شمر دی اولاد ہے۔ کݙاں کہیں بھیݨ ویݨ یاد کیتن جو ویر مر ڳیا تاں میں انج روساں؟ بھیݨیں کوں تاں صرف یاد ہوندن ویراں دے سہرے۔ جݙاں بھیݨ سݨیا ہے نا بھرا کوں نیزہ کھا ڳیا ہے، آ کے جھݨ پئی ہے تے چم چم کے آہدی ہے، ہک وار توں اکھیاں بھال وے ویرݨ، کر بھیݨ دے نال کائی ڳالھ وے۔ جیڑھا بھیݨ ویݨ کیتا ہے، او اللہ دی کائنات ہلائی ہے۔ کے آکھیس کراں ویݨ؟ آہدی ہے دل سکدا ہے ویرݨ وے، توں وی سہرا پائیں آ، لب دے پاسے سوہݨی جنج چڑھائیں آ، ہوندی ݙکھیا بھیݨ وی نال، اڄ حصے دی۔